جی بشیر، جیکب آباد گڑی کیرو ءَ تالاب ءَ چہ رسوکیں جنلک ءِ لاش ءِ جو ہستی، کہول ءِ مردماں الزام جتا کہ آہانی چکا زیادتی نشانگ جوڑ کنان ءَ کشگ بیتا۔ اے حوالے چہ دگہ مزید تفصیل چی آں؟ جی بالکل، اے کسیں جیکب آباد ءِ تحصیل گڑی خیرو ایں۔ گڑی خیرو تھانہ ءِ کسیں حدود ءَ ما یک ہفتہ ءَ پیش 9 سالی کسیں سونو سیال ءِ لاش کسیں تالاب ءَ دست کپتا۔ ہمائی کسیں وقتی وارثاں کسیں ہماندا مین پل ایں، ہما سندھ ایں بلوچستان ملائنوک، ہماندا کسیں ٹینٹ شامیانہ جتو، ہما روڈ بلاک کتو۔ پولیس خلاف کسیں آ شدید کسیں زہرشانی کنگا آئیں، ہمے گوشگ ایں پولیس کسیں مارو کسیں کوئی کسیں تاوان نہ کنگ ایں۔ حالانکہ ہمے ہبر ثابت بیتو کہ مئے کسیں معصومیں چکا کسیں زیاتی ءِ پرا کسیں ہما کشگ اے بیغ ءِ چو پرا ثابت بوت، اے گپ چو ثابت بیت، چوکہ پوسٹ مارٹم جو ہستے، اے کنگ بوتا؟ جی بالکل، ہمے کسیں آئیں وارث آئیں ہمے گوشگ ایں، مئے کسیں چکے کسیں ہما رپورٹ آغی پرا کسیں ہمے ثابت بیت، ہمے کسیں چکا کسیں زیاتی پرا ہمائی یار کسیں کشگ بیت۔ او مارو کسیں پولیس بالکل تاوانا نہ کنے، ہما پولیس خلاف کسیں وقتی ایشاں زہرشانی کت، مین کسیں سندھ بلوچستان منانا وارو پل سرا کسیں شامیانہ جتو ایشاں دگ بند کتو اشتا، ایشاں کسیں ڈی I جی لانکانا آئی جی سندھ ءَ مطالبہ کت، ملوث کسیں ملزمان گرفتار کنا، ہمان کسیں سخت ءَ سخت کسیں سزا دیاں۔ جی بانک۔ گڑا پولیس ءِ اے حوالے چہ چی گوشگ ءَ، آناں کوئی گامگیج زرتا اے حوالے چہ؟ جی بالکل، آ کسیں اے ٹیما تک ہمائی دھرنا کسیں جاری ایں، پولیس آ کسیں اے ٹیما ہما توار کنگ خاطرا تیار نہ ایں۔ آ گوشتا مارا کسیں ڈی I جی لانکانا کسیں تسلی یقین دیانی کنانی، ہمائی فرق کسیں ما ہمے دھرنا کسیں ختم کنوں۔ جی۔ باز باز منتوار آں بشیر۔